میری کلات یا سسی پنو ءِ کلات کیچ ءِ تہا بلوچ لٹریچر ءِ توکا، بلوچ تاریخ ءِ توکا یک مزنیں ارزشتے داری۔ او مہری داستانانی تہا ہاسیں صورت ءَ سسی ءُ پنو ءِ قصہ گوں ہمے کلات ءَ بندوک ایں۔ بیا جست کنیں کہ مئے آرکیالوجیکل علم ءِ تہا آرکیالوجی ءِ استاد او ادے چاگردی او سیاسی دگہ رہشوناں آہاں چہ جست گریں کہ آ سسی پنو ءِ کلات ءِ یا کہ آ میری ءِ کلات ءِ ارزشت ءَ را کجام نگاہ ءَ چاراں؟ میری کلات گیشتر سسی پنو ءِ داستان ءِ حوالہ ءَ زانگ بی، بلے مئے مخلوق اے نہ زانت کہ اے کہ استیں 6500 سال پیسر ادا انسان آباد بوتا اور ادا مختلفیں کلچرز مارا دست کپاں، ہما کہ فرنچ آں کار کتا، 1980 ءِ دہائی ءَ ایشاں کار کتا، ایشانی کارانی توکا مارا مختلفیں کلچرز رسیتگاں۔ آ کلچرانی توکا مارا یکے ہمے رسیتیں کہ 12 دورہ، 12 مختلفیں دورہ ادا مردم آباد بوتا اور 12 مختلفیں کلچر رسیتگاں۔ ادا نہ صرف بلوچ ءِ ہما کلچر مارا، مطلب، انو کہ مئے زالبول وتی پوشاکانی سرا ایشاں گورا کناں، ہمے دوچ مارا میری ءِ ہمے کہ کمبک مارا دست کپاں، ایشانی سرا ہم رسنتیں۔ یک ہما انگریزی ءَ گوشنت کلچرل کنٹینیوٹی بھی مارا ادا چہ دست کپیتی۔ اور اے اگر ٹورازم ءِ حوالہ ما بچاراں، اے ٹورازم ءِ حوالہ ءَ پورے ہی، مطلب، ہر جگہ کہ بلوچی ہستیں او آ پوریں دنیا ءَ، ایران بھی یا کہ گلف ملک بنتیں، ادا سجیں، مطلب، یات کناں وتی بلوچ ءِ ہما ہسٹری و تاریخ ءَ ہمیشاں چہ زانت کناں۔ او ایشی ءِ پہریزگ ءِ حوالہ ءَ کنزرویشن و پریزرویشن ہم اے کنگ بہ بی، ادا سائٹ ءِ میوزیمے ہم جوڑ کنگ بہ بی تاکہ مخلوق بیت بچاریت کہ انسان نہ صرف بلوچ یا ادے ایریا ءِ مردم بلوچستان ءِ، بلکہ انسان چیچو کوہن بوتا، چیچو کوہنیں انسان ادا چہ مارا میری ءَ چہ دست کپتا۔ کیچ ءَ ردوم زرتا، ما ہمے اشکتا کہ استیں پنو ءِ کلات ہم گوشگ بوتا۔ تو اے خاطرا کہ استیں مستقبل ءَ کہ استیں ایشی ءِ رکھینگ ءِ واسطہ، ایشی ءِ سیف کنگ ءِ واسطہ، ایشی ءِ محفوظ کنگ ءِ واسطہ اے المی انت کہ استیں ما ایشی ءَ را برکھیناں اور کہ استیں ما حکومت بلوچستان ءَ ہمے کہ فنڈ کہ اپروو بوتگاں، آئی ءَ را کہ استیں باقاعدہ امپلیمنٹیشن ءِ نیمگ ءَ بہ براں۔ اور اے پورا کہ استیں خطہ ءِ واسطہ یک سمبولے اور یک بلاہیں اسٹریٹجک اہمیتے کہ استیں ایشی ہستیں کہ ایشی تہا پوریں سرجمیں کیچ ءِ ندارگ ہم ظاہر بی۔ نو ایشی واسطہ مستقبل ءَ ایشی رکھینگ ءِ واسطہ ضروری ہمیش کہ حکومت بلوچستان ءَ ہمے فنڈ ءَ را امپلیمنٹیشن کنگ ءِ ضرورت ہے تاکہ استیں ایشی ءَ را ما گیش ءَ چہ گیش سیف بکناں۔ ما وھدے کہ کائیں اے نزیک ءَ ہر وھد ءَ ما ہمے مارتا، ما ہمے ماراں کہ ادا بلاہیں ٹریں ہاکے، یک جمپے کہ ادا ایریں، یک ہاکوٹے، بلے اے یک ہاکوٹے نہ اے، اے بلوچ ءِ، ایشی تہا بلوچ ءِ دودمان، بلوچ ءِ ربیدگ، بلوچ ءِ سیاست، بلوچ ءِ تاریخ، درس ایشی تہا کل آں۔ و دومی ہبر پدا ایشی مستریں اہمیت ایش انت کہ ایشرا پنو ءِ کلات ہوں گوشگ بی کہ مہر ءِ چیدگ۔ مرچی اگاں کیچ زانگ بی، ما وھدے کہ دگہ ملکاں رواں، اودے مہلوک، اودے مردم مارا ہمے جست کننت، تو شما کجا نندوک ئے؟ ما گوشاں کیچ ءَ، گوشاں پنو ءِ کیچ ءَ، یعنی پنو ءِ کلات ہوں ہمے گوشگ بی و اے مہر ءِ چیدگ گوشگ بی۔ سسی پنو ءِ کلات ءِ ارزشت چی ایں اور میری کلات ءَ را اگاں کار کنگ بہ بی آئی ءِ سرا اور آئی ءَ را ٹورازم ءِ حوالہ ءَ یک جوانیں پوائنٹے جوڑ کنگ بہ بی، گڑا سال ءِ تہا لکھاں کروڑاں زر ادے سرکار ءِ واسطہ پیدا بوت کنت و دنیا ءِ کونا کونا ءَ کنڈ کنڈاں مردم پہ ٹور ءَ سسی پنو ءِ کلات ءِ چارگ ءَ کانت۔ کیمرمین شامیر مسعود ءِ ہمراہی ءَ الطاف بلوچ، میری کلات، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔